بانکی دنگ گل دنگ کردستانی جنابندان و چه رادیو دنگگل دن با شیر و 26 مشتار 2025 چهارشنبه لبروکسل ساعت 14 آمده 16 گدارن هجام نوچه اندنا و روژه ده پیشکش بکن دم آزادیاره بر آپویه گریلا این هپگه و یه جاستاره به وسیله 27 مشتار ججنا و جن آقفین گریلا این کردستان ده بیجن امهین بهتر خودی لنرخین پکه در کون دنگ گل دنگ کردستانی تسبیک سربگر پارتی 27 مجاره تسبیک سرکاتی را اول من شهید را هم بیرتینن و اول مزون را اول زیلار را اول عقید را اول صوفی را اول کوچر را اول اورها را تسبیک وان بیرتینن و گل میوار پارز را و خود بدن دانه هم گیستان نوی آستیجی یعنی وقت میلیتان ریبر آپوژی اگر چه او بیجی هم پیرا بمنه برسیف هر دوی هم سرکتن دوازن بیجین سرو کاپو بیجین شهید شورشی دست بکه جبو 27 مجداری دبه اول 48 سال حسانگی آوابون پارتیا من حسانگی بکت به تکوشینه که به همپا هاتیه هیا به آسته هاتیه بسکنا حوالین شهید حوالین کبراستی بکت خواه هیا بكذا ريبرتي هيا في آسته 48 سالن هات به شخص حوال ساردا حوال فواد حوال رضا آلتون و حوال صوفی دا دست بکوسا بجنا خبر وان تاوینن و به شخص وان دا هین تر تکوشی نخوا و سک نخوا و تولیبوی نخوا یا 27 مجداری دا بتر خورتر و تولیبون خورد چه بکن یعنی مرود بینه به کدا تیبت همه به سایه 27 مجداره به کدا پارتی همه به آوابون پارتی همه و گوانه گهشتنه به شخص وان داج مرود بینه به شخص ابقاز برخوردانی شخص ابقاز حوالی شهید داستانده حسانگی هیا نهجی سر لنگانن هیا نهجی گاوین پرمازن تکوشینه که پرمازن هیا وی آستیاتن سعید سالوگر پارتی همه ریبر آپو پیروز دکن همو حوال شهید کو جان خود و شورشی دستا بدل دانه بدل این پرگرام بهاشی و صحاتنا داین ده شورش آمده سعید املوان حوالان پیروز دکن و همو گلی من ولاد پاریس دایکین شهیدان دایکین من ولاد پاریس املوان پیروز دکن و همی حوالین مجی همی حوالین کونها تکوشین دکن املان پیروز دکن راستی جی پر تکوشین مزن هات مشاندن کو ام گشتن وی روزه و پر بدل بهاج هاتن داین کدا جنین شورشگر کدا حوالین شهید کو جان خو صد بر به شورشی دانه امیجی خودی لی در کون امی خیال حوالین شهید ده بلندتر بکن امی سروی خاطه حتی داوجی ام دست کوشین وان برنادن امی خیال وان بلند بکن و دویدا هفته مجدار الحمین قال ما ولد باريس بيروز سریدان 27 مجداره لریبر آپو به توای شهید شورشه لگل می ولد پاریس همو پیروز دکن و دی شخص اول کمال پیر دا اول حقی دا اول ساکنه جانسز دا دی سات شخص اول فؤاد دا اول رضا دا اول صافی دا اول کوچر دا هم توای شهید شورشه بیرتینن بجنا خال هم بری وانده تاوینن و سوزا خواهی سرکفتن نو دکن و سروی اساسی هم دبیجن دیسا 27 مجداری هم ریبر آپو پیروز دکن و سروی اساسی هم دبیجن بیجی برخوادانی ریبر آپو شهید نامرن گریلاین عرب او روش جبو موک سوندک نویه روژک نویه بسایا فکر و رامان ریبر آپو چه نازاد بونه هیلین شورشکرین گلان
دو گریلای نرپ اندنا و شروان آزادی ده تکوشین دمشینن درباره 27 مجدار داقفین آزاد دیرک و هات بیشه اف تفگر که دیروکیه بسه کسان دست بکر و نها گیشتی میلیونان نها جی پرمزن بویه و لسر گلن روجلاتا ناوین باندو رکه مزن چکریه بیوسته هری زیده گل عرب ریبرا پوفین بکه بیوسته گل ما قبول نکه که تو کس دستلاتاری لسر بمشینه از جی وکی زاروکا کیفی گلی تبلیغ شورشه بومه جبر شورش ما شورشک سوسیالیسته شورشک مروواگیه بسایا ریبر آپو امگیشتن و روژه گریلای هفگی دم هات روژاواجی و هات بیشه بگو ماناوابونا و تفگره جبو مکیلیه که دیروکیه دناوا جواکن روجلاتا ناوینده دموکراسی سوسیالیزم و آزادیا جن به آوابونا و تفگره دست بکریه بریا تفگره ریبر آپو کسی بحث آزادیا جنه ندکر به درکتنا تفگره ریبر آپو شورش جنه آوابو بریا و تفگره فرق وجودایی که مزن دناوارا گلانده هبو هبون و ناسنامه گل کرد ندهات قبول کرن گل کرد دناوارا هبون و تنبنوی دبو فیزیکی هبون آوی لناسنامه و دیروکاوی دهاته این کار کرن ریبر آپو لسر بینگها آزادی وی گلی بینگا و 27 مجدار آویت و تفگر آوا کر او روش جبو موک سندکیه سندک نویه روژک نویه بیویسته ام راست نیزی و روژه ببن خود رخنه داین خو بدن او خو جبو تکوشینا دما پیش جبو نویساندنا دیروکا که نو آماده بکن جوانان شهر ما فدره یا کردستان هاتن و مجلس جوانان دم پارتی جبو هفدیتنا به ریبر عبدالله جانان ره سریل وزارت دادیدان جوانان شهر ما فدره یا کردستان هاتن تولی مجلس جوانان پارتی وکفی و دموکراسی یا گلان دم پارتی جبو هفدیتنا به ریبر عبدالله جانان ره سریل وزارت دادیدان جوان پشتی سرلیدان لپیشیا وزارت عدالت داخویان یکدان حوالي شانده شور ایرول انقرهینه جبو که داخوازنامه هفدیتنا به رئیسدار جالان گراف امرالی بکن او داخوازنامه خوب بدن وزارت داده اف حوالی ما به بانگامه مجلس جوانان پارتیا دمه ایرول ورن اما کی خبات یکیتیا نتیوی یکیتیا دموکراتیک و خبات قص سیمه دای برخوا و انجام و خبات دا ج پارتی انجور و جور حوالین ما داخل کردن کوورن باکوری کردستان او داخوازنامه بدن دولت ترکیه لبلج برکو گل کردستان جالی سنورن نتو دولت واتنا قد کردن حوالین من که دخواستن ورن هفت حوالین میندن ویزه نگرتن جالی دولتی و نهاتن ایرو پنج حوالین می جوان دناو مدانه ج پارتی زحمت کشان کردستان و ج رخروای لوانی کردستان حوالی مد دناو مدانه شانده ما سه روزه کردستان بو لمردین ما پانلی کی کل سری کتینه توی لرهای جی به پارلمانتری میدان پارتی ربرز عمر جالان هفدیتین کل سری هفدیتین داوی الگراوه ده همان دمین دجی ام چون امارای ملوی دجی هفدیتین ایروجی ام لانقرینه او حوالین مد خزنامه خو بدن وزارتی و همان دمیدا لسر آرمانجا زیارت خو او فکر خو رامان خو بین سر زمان ام از نهاد خوازم گوتونه بدم حوالی می ج پارتی زحمت کشان حوال شکو من جیما اوه که می آشنا شوریانی با دولتی ترکیه که ملت همیشه لگل آشتیه همیشه لگل یکیتی دموکراتیک ده همیشه لگل اوه که او نتوانی که لنیو ولاتێک داهن پێویستە بە ئاشتەوایی بژێن لەم ڕوانگەیەشەوە داخوازی بینینی سەرۆگۆجەلان دەکەین بۆ ئازادبوونی و چاوپێکەوتن لەگەڵ ئەودا بۆ کە ئاشت و ئارامی لە دەوڵەیە بێتە دروستکردن. سەرەتا سپاسانەکەم سپاس بۆ ئامادەبوونی سەرجەم دەستگاکانی ڕاگەیاندن ئێمە وەکو شاندی باشوور هەڵبەتە ئێمە لە باشوورەوە کۆمەڵی ڕێکخراوی تر بووین بەڵام لە ئێستادا وەکو دوو پارتی سیاسی بەرەنگ بۆم شاندا ئێمە وەکانی کۆمەڵی حتمەن کاری ئێمە ڕۆڵی ئێمە ڕاوکردنەوەی ئاشتی و
تەبایی لەسەر جەم چین و توێژەکاندا هاتنی ئێمە خۆ دەین بڵێن سەرەتا ئاگادار بوونمە لە ڕەوشی سیاسیانی باکووری ڕۆژ کوردانی باکوور دواتری شەمان دەوێت بزانین ئەو بارودۆخەی ئەو گۆڕانکارە سیاسی کە لە ناوچەکەدا ڕووداوە بەکوێ گەشتووە چەنە لە بەرژەوەندی گەلی باکووری. هفدیتن تێرێناکە دەوێ ئازادی پێکوەرێ وڵاتیە ئامادە چونە ئەندامên کۆمیسیۆنا مەجلیسê ya cem rêber Abdullah Öcalan nirxandin Reşat Ada hat bêje çûyîna komîsyonê û hevdîtina bi rêber rapore pir baş e lê nebese devê herkeş baş zanibe ku heya serokê me azad nebe welatê me û girtiyên me yên siyasî azad nebin hevdîtin têrê nakin Bozan Baran jî got em nizanin çi hatiye axaftin em li gorî xwe diaxifin ev nebese bilayedî mafê Kurdan bênaskirin em dixwazin bila her tişt bi gel re jî were parvekirin ku gel jî zanibe çi diqewime Almas Baxçî jî balê dikişîne servanxalan devê serok û hemû girtiyên me werin berdan bila êdî aştî çê bibe û serokê me û girtiyên me bigêjin azadiya xwe Vedat Soyal jî anî ziman ku bi hevkarî û yêkitiya aştiyeke mayînde dikare pêkwere û got çûyîna komîsyonê ya greva îmraliyê tiştekî pir baş e lê nebese em dixwazin seroka po azad bibe Muhammed Yılmaz jî van tiştan dibêje heyet çûye greva îmraliyê ev tiştekî pir baş e Abdullah Öcalan 27 salin di girtîgehê de ye ev jî îradeyeke pir bihêz e Azadiya rêberapo dê pirsgirêkan çareser bike herî dawî Ömer Şahin jî Akifî û got bilayedî seroka po azad bibe dema ku seroka po azad bû wê pirsgirêk jî werin çareserkirin xwîn bi xwînê nayê paqijkirin ji bo wê jî êdî bila azadî were vî welatî Banu Güven şandina heyetê ji bo îmraliyê xaleke werçerxiye Rojnamevan Banu Güven mijara şandina heyeta komîsyonê ji bo îmraliyê nirxand Güven de axaftina xwe de balkişan servanxalan Abdullah Öcalan berê jî weke muxatabekî rewayê siyasetê dihate qebûlkirin çûyîna wekîlên hilbijartî yên ji meclîsê nîşan dide ku di muxatabiyê de gaveke din hatiye avêtin Hevkarên desthilatariyê di nava vê hefteyê de vê heyetê de cih kirtin vê rewşê giringiya biryarê zêde kir giring e ku komek ji wekîlên ji aliyê millet ve hatine hilbijartin çûyîn pêkwere Banu Güven tevlîbûna CHP ya li nava heyeta komîsyonê nirxand û got CHP di demên dawî de bi yek ji operasyonên herî mezinê siyasî re rûbirû ye Partî li hemberî xeyûman tê dikoşe herwiha li hemberî zor û zehmetiyên ji ber girtina namzetiyê xwe yê serokkomariyê li ber xwe dide vê sedemê bandor li biryara CHP kir ku bi AKP û MHP re di nava heyetê de cih bigire wê zorê lê bike DBP bertek nişanı erişen ser eleviyan da Partiya Herêmên Demokratîk DBP têkildarî êrişên li Humusê ya Sûriyê yên li dijî eleviyan daxuyaniyeke nivîskî da DBP di daxuyaniya xwe de bal kişand servanxalan ji destpêkê heta niha hikûmeta veguhez êrişên giran dibe ser eleviyan û komkujiyên mezin dikiriye elewî di sed sala 21 de ji ber baweriya xwe tên xetilkirin Komkujî bi destê komên paramilîterên cihadîst û bi agahiya hikûmeta veguhez tên kirin jinên elewî tên revandin mal û milkê wan tên desteserkirin û mafê elewiyan ê jiyanê hedef tê girtin welatiyên elewî ji ber necezakirina faîlên komkujiya dehê adarên çalakiyên protestoyî yên rewa li dar dixin û daxwaza mafên xwe yên rewa dikin zihniyeta li Sûriyê ya li dijî elewiyan te heman demê de nîşanaya xetereya li ser nasnameyên cudaye hikûmeta veguhez û çeteyên cihadîstên girêdayî wê hewl didin Sûriyeyeke yekperest zextkar zayenperest ava bikin û alternatîfa li dijî vê aloziyê kur a li rojhilata navîn û Sûriyê jî modela Bakur û Rojavayê Sûriyê
اف تامیناتا آشتی و آرامی سوریه ده به پی بانگ لحیز نافنتوی و نافنتوی کرد که برپرسیاری لخواه بگرن و ها بداوی کرد. جبو دارزاندن همو فایلین کمکجین الویان جبو آواکرنا جیانک وکو و هفپار آل سوریه ام بانگ دکن که گاوین پیویست تاوله بیناویتن. ساریا شورش جنه میناکه و برهما کداره براپویه روزنامه‌وان بریتان ساریا به مبستا 25 مجدار روشا جنان یاد شورش روژاوا ده جانا فرانرخاند و گوت ده تاریتیا دولتا میر و سیستما بازرگانیا قرج ده به نافکرنا شورش جنه خودی واته که مینا کو دیروکیه ده به ورزانین که اف شورش برهما کدا 20 سالان یا ریبراپویه روزنامه‌وان ساریا آنی زمان که جدسبکا شورشه و جن لرفین پیشن و گوت پشتی ایرشن کومن چته به تایبتی دما ایرشن چته اندایشه جن و جوان انترناسیونالیست چته اندایشه تک برن. ساریا دیار کرد که ده پاراستنا فیزیکی ده جنه ده خویا کرن که جواک جنه و بنگه جواک بونه جیشنه. جه سال 2014 که هفساروکاتی مجبور بو جن دناوا ریوبریا خواسر ده ستونا هری سالم هاته آوا کرن. به پیمان جواکیجی آزادیا جنه بو پیوانا بنگهین یا و ریوبری او لجیهان جی میناکه. لجغرافیای که زایندی پرست این هیه 14 سالن به پیشنگی جنه شورش لسرپیانه. دولت نجات پرست وقت ترکیه کتنا و ترسی و ده سال 2018 آنده ایریشن داگرکری دانه دست بکرن و بشک خاکا سوریه داگر کرن. دستلاتاری دمکی یا شامی جی لدیجی و داگرکری دنگ خواه بلند ناکه. ساریا دازانین که ده سردما دستلاتاری حتی شده حتی تیرمه ها 2025 زیده 710 جن هاتن قتل کرن و گود دبه که اف هجمار زیده تربه. حتی تشه جکو منچته هاتی آوا کرن و تماف جنان جی ناسناکه. روزنامه وان اکادمیسین اکتیویستین جن تینه گرتن گفل وانته خوارن تینه کشتن. ریخستنین وکه مجلسا جنه یا سوریه جنا کرد میناک دگرن و خواه بریخستنی دکن. دوی جن پاراستنا خواه هری مزن بر ریخستنی آوا بکن و لدیجی دولت آمیر تکوشینه بکن. دناوا تورا فهوشه ده خباتین سخورتیه. دناوا کلوپلین کزلایه ده جهازین گتاری کرنه درکتن. اندام هری چالاکا تورا فهوشه یال لیج رمه لسرمیرین خودی ناستامین پولیتیک دبن ناوه تکلیا اوینه ده سخورتیه فرزدکه. رمه لسازیا خیری یا ترک کزلای دیار کرکو به ناوه تکلین اوینه میرین جیوان و کچین جیوان دخاپینن. بشره دیمنین وان دکشینن و به شانتاج وان نچار دکه که ببن سیخور. مالباتا هشه لسر کریارین رمه جاجانسا آن فراقفی و گد پشتی ارتجا 6 سباتا 2023 مرشه رمه لسر ناوی آلیکاریا کزلای تمیحات مالامه. و دمیجی هشه لمزرا گزان یا گریدای گنده چم الکی یا لجه به بحانه اندامتی ریخستن لدهات گرین و بازدایی بو. رمه و دمه جبوکو جی دشه تثبیت بکه بده گرتن دیکلیم به معلومات را خورد کرن. رمه بریا کزلای خواده گراوی آلیکاری جبو گرمبونا اوفو بلاف کرن. هری زیده دهات مالمه و زیده تر تیکلی به مرا چیده کرن. پشتی دمه که مفرخ کرد که دناو آمور بناو اوفو ین آلیکاری ده جهاز پچوکین تومار کرنا دنگ هنه. پشتی ویه که همو گندیان آمورین اوفو ین کزلای شکاندن. مالبات گوت که رمه نتنه جهازین گدار کرنه لمالا که دچه ده کامراجی بجیه کرن. پشتی ما اوفو شکاندن ما دست به لگرینا هر درین ماله اونا و باخچه کر. مدید که رمه لباخچه ماله جی کامرا بجیه کریه. دناوا پرتوکن که رمه ددان زاروکان ده جی چیپ درکتن و ما پرتوک شبداندن. مالبات هری داوی گوت رمه به برازی هشه یشه که گلکی جوه پجوکتور بوره بو هوال و خواست که بریاوی آگاهین درباره هشه ده بگره. لیمه فهم کر و یشه جوه دور کرد.
لیم درنگمان رمه ده 13 سبات 2024 ده هشه داگرتن. دولت ترکیه به سالانه لسر اساس قرکرنا کردان هر جوره نشانده که یک شبان ریبازان جی تالان و قرکرنا خوزاییه. دولت به دست شرکت و آلگری خوال کردستان جیانه تونه که نهاجی بر خودان گند نافچه آمد چناره دخوازن لور کانین مادن آوا بکن لگل لبر خود ده او دبیجه ام دستور نادن آخا موره تالان کرن. نجتن ام هرن درباس ببنیالی وکا جواب خویای آوا گریم بمزه مال خدای رخا گر و چه نابه و ام جبر خود دادن و برخودان خوشی ام دوام بکن حتی قوات ام بگیزه ام به برخودان خو دوام بکن زیانه کیمه بوی گره هانی درباس دبه دخوازن زیانه ما لوی داره بقدینن ماما باش عيرام قروندن أنا أسخستابو مقو مزال ديام بابي مبيركام عشيرة مقشتي داي بيا أردي مي آخا مي ولا أم قش بي كشتن أم في تشتي قبولناك يعني بحيوان جلغي دبارا خوا بيكتينن لأما إيرو سيستم دخوازه أف تشتي خراكه أم جواك رخصنا تشناري في تشتي قبول ناكن أم لهمبر في سيستم قريش لجم گندی خواه لجم ولاتلی خواه هم جی دگرن و هم وید تشی قبول ناکن. لتایلاند جبر لحیه 33 کسان جیان خوش دستان. لتایلاند باشور ده انجام لحیه که جبر باران کزیده چه بو 33 کسان جیان خوش دستانه. بردف که حکومت تکلداری مجاری اف آگاهی دان رای گشتی. جبر لحیه که لهفته ایالاتان پیک هاتنه هجمارا کسی جیان خوش دستانه سیده بویه 33 ولاتیان جیان خوش دستای او خطر بردوام دیکه حکومت 25 مجدار روژا سیشمه لایالاتا سونگ حالا لباشور ولایت روشال لزگین اعلان کرد سرویس مترولوژی جدا زانین که اولو بنده نکو و توای هفته لحریم زیده تر بارام باره جروجا پینشما هفته بوری هیان ها لحریم زیده تری 1200 کس جمالین خواه هاتن و گوستن گدار نیجان و چین مبداوی بوندن باش